سلام زخبركم تحتاتلتنا كما يصنحكم امباركس نايز ساعة زينا حيزولكم مزيالله مجمرتا جن عرست زينا جبرا مرسي منغست يرترا نمجلتي أنتوني بلينكن أمريكا زي تعد كسب ألبو نفرتي أبقى زاخم زوافرت تأمينا أبقيت إسرائيل حماسن مرحبا جل حزب الله ذهبوا مجلسن كالوتن زينا تاتيزنا متناكم لنا سناي مكتتل ግጭት እስራኤልን ሐማስን መራሕው ጉጅለ ህዝቦላህ ዝሃቦ መግለጺ መርሒ እስላማዊ ጉጅለ ህዝቦላህ እቲ ብዙሕ ትጽቢት ዝተገበረሉ መግለጺኡ ተማል ዓርቢ ሂብሎ ሐሰን ናስረላህ ብማንዛ ኣብ ዘስማዕ መደረ ነቲ ሐማስ ብሸውዓተ ጥቅምቲ ኣብ ልዕሊ እስራኤል ዝፈጸመ መጥቃዕቲ ኣመንጊሱ ኣብቲ ካብ ዘይተፈልጠ ምስጢራዊ ቦታ ኮይኑ ዘመሓላለፈ መልእኽቲ እቲ ሐማስ ኣንጻር እስራኤል ዘካየዶ ዘሎ ውግእን ተቃውሞን ሜት ኸሜቲ ናይ ፍልስጤም ምዃኑ ተዛሪቡ እቲ ንሱ ዝመርሖ ዕጡቕ ሊባኖሳዊ ጉጅለ ኣንጻር እስራኤል ብደቡብ ሸነኽ ሓድሽ ግንባር ከይፈጥር ዓብ ስጋት ፈጢሩ ይርከብ ኣብ ደባት ክልቴን ሃገራት ከቢድ ወጥሪ ሰፊኑ ምህላውን ኣብቲ ከባቢ ተዋፊሮም ዘለዉ ሓይልታት እስራኤል ኣብ ልዕሊ ኩነታት ተጠንቀቕ ኮይኖም ይከታተሉ ከም ዘለውን ጸብጻባት ይሕብሩ ኣለዉ ኣብቲ ቀረባ መዓልትታት ኣብቲ ደባት ሓሓሊፉ ኣብ ዝተኻየደ ረፅምታት ብክልተ ወገናት ሰባት ከም ዝተቐትሉ ይፍለጥ ሰብ መዚ እስራኤል ጉጅለ ህዝቦላህን መሻርክቲ ዝኾነት ኢራንን ካብ ዝኾኑ ተኽታኺ ስጉምቲ ክሕየው ብምጥንቃቕ ኩናት እንተተወሊዑሎም ግን ተሪር ግብረ መልሲ ከም ዝህብዮም ዝገልጹ ዘለዉ ናስራላህ ካልእ ከ እንታይ በለ ብኣሽሓት ዝቑፀሩ ደገፍቲ መራሒ ጉጅለ ህዝቦላህ ነቲ ትፅቢት ክግበረሉ ዝቐነየ መግለጺ ኣብ ርእሲ ከተማ ቤይሩት ወይ ሊባኖስ ኣብ ዝርከብ ቀረዓት ምእካብ ተኸታቲሎምን ደገፎም ገሊጾምሉን ነቲ ኣብ እስራኤል 1400 ሰባት ዝቐተለን ልዕሊ 220 ካልኦት ጆሆ ዝሓዘን መጥቃዕቲ ሐማስ ቁኑዕ ለባምን ፍትሓውን ክብል ገሊጽዎ ምዕራባውያን ሃገራት ንግዳያት ደብዳብ እስራኤል ዝኾኑ ህፃናትን ነበርቲ ቃዛን ብማዕረ ዓይኒ ኣይርእዮምን ዘለዉ ክብሉን ነቒፉ ኣሜሪካን ብሪጣንያን ዝርከበን ሃገራት ምዕራብ ንህዝቦላህ ከም ኣሸባሪ ጉጅለ መዝጊበኖ ይርከባ ፕሬዚደንት ኣሜሪካ ጆ ባይደን ዝርከቦም መራሕቲ ምዕራባውያን ሃገራት ህዝቦላህን ኢራንን ዝርከቦም ጸላእቲ እስራኤል ኣብቲ ኣንጻር ሐማስ ዝካየድ ዘሎ ውግእ ኢዶም ከእቱ ከጠንቅቑ ጸኒሖም እዮም ናስራላህ ነቶም ብኢራን ዝድገፉ የመናውያን ዕጡቃት ሕትን ኣብ ኢራቅ ዝርከቡ ሽዓ ምልሻን ዘለውን ኣዳውን ገሊጹ ኣሎ ጉጅለ ሕቲ ድሕሪ መጥቃዕቲ ሐማስ ሚሳይላት ሰብ ኣልቦ ነፈርትን ናብ ደቡባዊ እስራኤል ክውንጭፉ ምጽንሖም ይፍለጥ ምልሻታት ሽዓ ኢራቅ ብወገኖም ኣብ ልዕሊ ኣብቲ ሃገርን ሶርያን ዝርከቡ ወታደራዊ ማዕስከራት ኣሜሪካን መሻርክታን መጥቃዕትታት ፈጺሞም ነይሮም እቲ ሃይማኖታዊ መራሒ ሽዓ ኢስላም ዝኾነ ሐሰን ናስረላህ ካብ 1992 ጀሚሩ ነቲ ጉጅለ ዝመርሕ ዘሎ እዩ እቲ ምስ ኢራን ላዕለዋይ መራሕቲ ሃገር አያቶላህ ካመነይን ጥቡቅ ርክብ ከም ዘሎ ዝፍለጥ መራሒ ካብ መጥቃዕቲ ተጻባዕቲ ዝበሎም ወገናት ምኽዋል በኣካል ኣብ ቅድሚ ህዝቢ ካብ ዘይቀርብ ዓመታት ሓሊፉሎ እቲ ኣብ ሊባኖስን እቲ ዞባን ሓያል ደገፍ ዘለዎ ናስራላህ ሰሙናዊ መግለጺ ብምሃቢው ምስ ደገፍቲ ዘለዎ ዝምድና ዓቂቦ ከኸይድ ጸኒሑ መልሲ መንግስቲ ኤርትራ ንመግለጺ አንቶኒ ብሊንከን አተነለለ 10 ዓመታት ኣብ ክሳድ ኤርትራ ተኣሲሩ መሓነቆ ፈጢሩ ዝነበረ መፈንጠርያ ምዕራባውያን በቲ ኣብ 2018 ንፖለቲካዊ ኩነታት ዞባ ቀርኒ ኣፍሪካ ናብ ረብሓ ኤርትራ ሙሉእ ብሙሉእ ዝቐየረ ለውጢ ድሕሪ ምብርዓኑ ኤርትራ ንስምምዕ ኣልጀርስ ብ10 ኣጻብዕቱ ዝኽትም መንግስቲ ኣዲስ ኣበባ ናብ ኣስመራ ብምዕዳም ንልኡላውነታ ዘደርዕ ኩነት ሃዋሃው ሓንሳብን ሓዋርን ፈጢራ ድሕሪ ዝመጽእ ዘረባ ናይ ሕላፍ ሰዓት ዘረባ ጥራይ ዝኸውን እዚ ሕጂ ብሊንከን ከም ሕልበት ዝወቕዖ ዘሎ ማይ ዘይቆጽር ዘረባ ቅድሚ 2017 ተዘሪቡን ነይሩ እንተዝኸውን ቁርብ ጠቆሙ ሃለዎ እንተኾነ ድሕሪ ማይ ናብ በዓትን ክመስል ኣብ ሕላፍ ሰዓት ተዘሪቡ ናይ ሕላፍ ሰዓት ዘረባ ድማ ልክዕ ከምቲ ድሕሪ ሰዓቱ ዝሓለፎ ጸባ ዘይኮነስ ንሕማም ዘቃልዓካ ጻዕዳ ማይ ጥራይ ኮይኑ ይስተርፍ በዝን ኣዋጅ እውጁ በትን ድማ ዕዳጋ ይብዝብዙ ዝዓይነቱ ጽውያ ስርዓት ዋሽንግተንን ልሂቃናቱን ብዙሕ ከይተሰከፍና ንኣሽከዕላል መግለጺታቶም ሰነዳዊ ድሕረ ባይታ ቀሚጥና ነርአዮ ቁጽሪ 1 ድሕሪ ፍርዲ ብይን ኣልጀርስ ወያነን ኣሜሪካን ነቲ ብሕጋዊ መንገዲ ናብ ኤርትራ ዝተፈርደ ግዛእታ መሬት ኤርትራ በኃይል ገቢቶም በመሓስ ኖፒስ ነዋር ዝብል መርገጺ ሓዙ እዚ ረቂቕ ስትራቴጂ ብዓንዲ ርእሱ ነቲ ፍርድን ምፍራስ ዝዓለመ ኮይኑ ንኤርትራ ድማ ደጊንካ ናብ ኩናት ምእታዊ ነይሩ ሰነዳት ተነጺሮም ከም ዝሕብሮ ኣሜሪካ ድሕሪ 2005 ኩናት ኢትዮ ኤርትራ ምዝናኸስ ንረብሓ ኣሜሪካ ሓጋዝ እዩ ዝብል መስመር ሒዛ ብገምጋም ሓንጸጽቲ ፖሊሲ ኣሜሪካ እቲ ንሳቶም ዝኣምንሉ ሬጂም ቼንጅ ዝብል መስመር ኣብ ኤርትራ ክትግበር እንተደኣ ኮይኑ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ልክዕ ንናይ 1998 ዝመሳሰል ግጭት ክኸስር ከም ዘለዎ ብቓልዕ ዝዛረቦ ዝነበረ እዩ ነዚ ረቂቕ ስትራቴጂ ብምግንዛብ ኤርትራ ኣብ ኩናት የለኹን ኣብ ዕዮ ገዛየ ዘለኹ ዝብል በሊሕ መስመርያ ሓንፂጻትሎም ብዛዕባ እቲ ኩነታት ድቕቕ ዝበለ ኣፍልጦ ዘለዎም ተንተንቲ ኤርትራ ኣብ ኢትዮጵያ ዝነበረ ፖለቲካዊ ኩነታት ክቕየር ምዃኑ ትፈልጥ ነይራ ብዝብል እዮም ዝገልጽዎ ድሕሪ ዝመጸ ኩነታት ወያነ ካብ 4 ኪሎ ምብራርን ኤርትራ ድማ ጌም ኦቨር ብምባል ድምፂ ዓወት ምቅልሓን ነይሩ ካልኣይ ፖለቲካዊ ኩነታት ኢትዮጵያ ናብ ኣዝዩ ዝኸፍአ ኩነታት ድሕሪ ምእታው ኤርትራ ነቲ ካብ 2002 ጀሚሩ ብሓይሊ ኣብ ታሕቲ ኢትዮጵያ ተገቢጡ ዝነበረ መሬታ
كابير صلاتي ببلحات نمزعه تقويا إرترا نبادمة زتقلل أب تحت صلات صنحة سفيح مريتا ناب جزءاتها بمملاس نتنلعل إسرع متات زغط على قوبة أما ختمتا قبرت له إذا سر هدزي نلهيك عن سرعة واشنطن لبد خمسة حزن أو هجرات معرب دما نوز إزفترني إيرو كاب كل التشحن كل التنات حزو ويانا ندحنتن هلاون هزب إرترا سقاد سخون جزيف وتدرع عقمية أخ عمتات صنحة جزيف عقمي أجار سراويت كبت تشكركرتي نناوح حكات زور روكيتات رقق رادارات زي تقدم تتكوستي رقق نايس اللي مرببات وزترفه امباركس إرترا دحر خل التشحن 10 شمونتن نزن هزب إرترا ناي هلاو حد جاز فترة حيلزي حنساب النحوارن سقاتنا بزي كون درجة الدقيقة إذا استراتيجي نلهيك عن واشنطن كالمن ترور فترة ينيرو رابعي دحر خل التشحن إسران إرترا أم كل خل ديفنسيف بوليسي بموتى نمتكع هذا سجاجرة باستراتيجيكا وأتمامتا إرترا أبزا بقرن أفريقيا أتنكو كابدباتو تمتيتو نوح سأنا متكع تخكايد زغل سراويت كتهنس بقعت هاجر كوينة تركب سرعة واشنطن بز حيلزي كرعد قدنيو كابز تاريخ أو دحر بايتا بقاسين بار مايزي عوارد زربا بلينكنن سرعة بايدنن نظام حق أو خناتات كابزي مقبل زمع بلش أولو الترايخ خون زلو تبايلو حلف سقبو أتحبوك عنقا بلينكن هزباو جنبار جينا أبتات تأجرون كلوين بوليتيكا قيح باري بتلك التنتينوه بعند رأسو حتى ناتسنت هزب إرترا حنساب النحوارن كملس انت داخوينو من جنايتي قبل على هزب إرترا استفدت أما تاريخ أو زي فتحونت هيستوريكال injustice كفتش كم زلو أيزنقعن كم وطيتو دما نبوليتيكا قيح باري بصفحات بعمقات بمتنتان هلاو هزب إرترا بقتتا مثل لون تساتتان قيح باري استأساسر مخانو دمدمه دحرشن شعت 245 أمريكا تمرحن هاجرات كيدان نزوب قيح باري كم من هلاو إن وسيدان بوليس كحنتتا فتسو مايدون وين بفلا أمريكان بريطانيان أمت بابات سويتسن عادنن زنبرن تقداسنت أزيون تسورينيرو قبتي أب تحت صلوا بريطانيا مسمن برا أمريكا بشنخ سويتس كمت زخل تتابعون مبرعان أب قبتي قلوس من قصقاش جمرت أمت أب بعدن زلون ربحان محلاو دما معرباوين أب إسران شو عتني كاتيت شان شعت 245 أب ديفرسوار مستعمل حق تكون النايا زبلوها تصاياوت إثيوبيا كزاتو يجمرو امباركس بلينكنن مايزي عقور صرصرون لب أكوس ود حفتي فولتو ينقرو نلعلي إسرع عمتات جزاتو مرت إرترا تقبيتو بوجو زي بلو لهيكان واشنطن بزعبالو لاونت كالوت هاجرات العلوم ناب إرترا تعبتهم كملاختو جالنت دو يكونن اتحبو لهاجوم كنمن يكتل زخل إرترا كابلو لاونت جزات إثيوبيا كتوت علوا زبل حساباتهم أمريكا زي تعتقى سب ألبو نفرتي أبقى زغم زوفرت تأمينا أمريكا زي تعتقى سب ألبو نفرتي ويدرونات سلة أبقى زي زنبيا خمز نبرة لفيلم أوان الرقاقيتا وهبقى البنتاغون بريغادر جنرال بات رايدر أتندرونات جوز تتحجو سبات نمدلاي أبسك برزعر نمحقازين كأسعصا منبارن حبيرو بررات نسب ألبو نفرتي حماس بشوعة تتكمتي أبلع الإسرائيل متقعة دحرم في السامو خمس تجمرة أتوهبقى الأبزهبو حتسير مكلتي تغيسو أمريكا ريبورترات أب دحرقات أتمكتة الحبريتات بررا سب ألبو نفرتري إنا دحرم بالوميا تأمينا نازل سعبو بنتاغون تمال ألبا أبزهبو مبري أمريكا أبلع الغازة بررات زي تعتقى سب ألبو نفرتي UAV تكايد الله كمون مشارختنا إسرائيل أبز عرتات مركب جهوز تتحجو سبات دقافن حاجز انتبالا إلو غازيتنياتات مبزحت إجزي فلي حيل أمريكا زتقوملن MQ-9 ريبرز زتبهدا سب ألبو نفرتي نقازا خبا أفلايت رادار إسرائيل 4 تعزيبهم أزن درونات قدم حجي أب أفغانستان متقعت نفرتن مفتسام توافيران كوانت نبرا بغندوغن أب حد أوان للإسراء ساعتات أبلع لحد خباب كزنبيا كالت سلزلوان نسل لازو على نفرتين سموم زي ترقحو وتادراو سب مز أمريكا نيويورك تايمز أبزهابو قل أتن درونات أب كازان كبابيان وتادراو سقمت إسرائيل نموهاد أي حقزان إلهم سلزخونا دما أتقان تسرحان نتنجوه ستحزو نمحواي نإسرائيل حبريتا مهاب كمز نبرا تزاريبهم أبتغبابي أمريكا نزن سب ألبو نفرتي ترايكو نتنوافيرا زلا بحموس حيل بحر أمريكا بعلم لخامات بحر عرب فتنات كابزلو جلبات تتكوست خمس تكوسة قليزو حيل بحر أمريكا إذا معبالة أمريكا أبتزبا زلا وتدرعون بزقط الدرجة 5 بصحو قليزو أبز حلف ورحي حيل بحر أمريكا نابسرائيل قز أنزخراز مسلاز نبرا كابي من استتكوسة بزو حسب ألبو نفرتن روكيتاتن كم زفشلة يذكر بتوسخي كلتا مرخبو نام مبرقا مأكلاي مبرقا بملاخ أمونغو حماسن إسرائيل زكايد زلو كينات كيس فحفح نمكل خال كم زوافرتن تقلت مرحلو ونساو جل حزب الله كينات إسرائيل حماسن كابز جمرن ندحرن فلما أوان أبسحبو مقلتي أمريكا نتن مرخب تتكيما نتعطوكو جل خيتاتك أنكيغو أما أكلاي بحر زركبا مرخبكم آيا فرحانانين فتسمان دما آيا فرحانان قبل حسن ناصر الله تزاريبو مباركز صابركم تخطاتلتنا ناي ساعت زي زينا مساندو نابزي فتسم حدش زيناتات مكتتل سبسكرايب شير لايك كومنت مقبارا يترسيعكم سلام.